چوڑیاں چ۔ میں چھوٹی دی ہاں۔ میں وݙی ہاں ایندے کولوں لڳدی ہاں؟ ہاں۔ ہیں؟ اے میرے کولوں وݙی لڳدی ہے تاں۔ ڈوڈو سلام کر۔ السلام علیکم۔ سلام کر۔ السلام علیکم۔ ٹھیک ہے؟ میں صدقے۔ السلام علیکم۔ آپ صدقے۔ السلام علیکم۔ میرے کوں تاں سلام کر چا۔ نہیں وی کریندا، میں کٹیسیں۔ ڈوڈو، توں میکوں ہنے کپڑے اچ ٻہوں سوہݨا لڳدی۔ توں میرے نال ملتان ڄلسیں؟ ہیں؟ ڈوڈو، میرے نال ملتان ڄلسیں؟ ڈوڈو ݙس، میرا پیپر ہے، میرے نال ڄلسیں؟ ہو، ہو۔ اے کیا ہے؟ زوہان، میری ڳالھ سݨ، ایݙے آ، ایݙے آ۔ زوہان، لوڈو کھیݙوں؟ ڈوڈو، ڈوڈو مٹھو۔ ہو، ہو۔ ڈوڈو، زوہان، میݙا مٹھا بھیا۔ زوہان، آپی دا بھیا کتھے ہے؟ آ ڳئے۔ ݙیو۔ دروازہ بند تھیندا پئے۔ ہݨ ݙیو چا۔ ݙیو چا۔ کس نے دی ہے؟ اے کیں ݙتی ہے؟ اماں، اماں ݙتی ہے؟ اماں ݙتی ہے؟ ویندا پئیں؟ ٻی چیز گھن آ، آکھ آپی ادی ٻئی ݙیو۔ ݙے۔ او، مٹھا آ ڳئے، ہݨ کیا؟ ہݨ مٹھا، ہاں، مٹھا پکڑ گھندے۔ ݙے چا۔ ڈوڈو آکھ، السلام علیکم ویور، کیا حال چال ہن؟ ٹھیک ٹھاک ہے وے؟ امید کریندی ہاں خیر خیریت نال ہوسو۔ میں حجاب زارا، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل مٹھی سرائیکی ایچ زیڈ۔ نویں آوݨ والے ویورز کوں ویلکم تے انہیں کوں ہک ریکویسٹ کہ ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو۔ تے پراݨے دا شکریہ، thank you. Video کوں لائک، کمنٹ، شیئر کیتا کرو۔ تے اتھوں کریندے سے اڄ دی مزیدار ویڈیو شروع۔ ڈوڈو بھیا، ڈوڈو بھیا، شہزادہ، توں کیندا بھیا ہیں؟ میں رنگ لہا سٹی، کینی پاتی ودی۔ کݙے ویندا پئی، کݙے ویندا پئی؟ اے گھن موبائل ہے، موبائل ݙیواں؟ ہیں؟ اماں۔ ڈوڈو، اماں دا موبائل ݙیوا۔ ڈوڈو، اماں دا موبائل ݙیوا۔ اماں دا موبائل چا ݙے۔ اے گھن۔ اماں دا موبائل اماں کوں چا ݙے۔ ہاں، جانی بھیا the phone آندا پیا۔ ہاں۔ اڄ ولاگ پہلے سٹارٹ کر گھدا ہئی، جیڑھے ویلے اٹھی ہم تے ناشتہ ہݨ کریندی پئی ہاں۔ ناشتے اچ کیا ہے؟ اے جیندے کولوں لوگ ݙردن، ٹینڈے۔ پتہ نہیں کہ کتنی عرصے دے بعد ساݙے گھر پکے پئن تے اماں سئیں کل ڳئن کھوہ تے۔ ساݙے مزیریاں کوں وی بس ہݨ کیا آکھیجے، کہیں ویلے بھنڈیاں رہا کھڑیندن تے کہیں ویلے ٹنڈے تے کہیں ویلے کیا۔ او اماں سئیں دے جیڑھے ویلے چکر لڳے گٹو گٹو بھر تے آندے کھڑیندن، ولا ساکوں پنجویندن۔ تے میکوں تاں ہݨ بکھ لڳی ٻیٹھی ہے، جے ٹنڈے ہن تے بھاویں کدو ہن، کھاوݨے تاں پوسن، جے کھاوݨا ہووے تاں بسم اللہ۔ تے میں کھاندی۔ میں کݙݨ دا ڳولیندی ودی ہمی کہ چوڑیاں آلی آوے تے چوڑیاں پاوݨیاں ہن۔ اماں دے گھر ݙٹھا ہمی اݙائیں۔ تقریباً سال تھی ڳئے تے میں نہ اماں دے گھر ڳئی ہاں، نہ چوڑیاں پاتے می، مطلب اتھاں کے رہندیاں ہن، ایویں چوڑیاں پواوݨ آلے، اے ٹوکریاں آلے اچ۔ تے امی اے آلے سوہݨے لڳدے پن، تساں اے آلے پاؤ چا۔ اے اماں سئیں کوں چوڑیاں پویندے پن۔ تے میں وی پاتے می، میں ݙکھیندی ہاں اپݨے، ہک سیٹ پاتے می، ہک پاوݨے۔ امیر۔ ایک دے دو پہننے کا۔ نہیں فضان، میری چوڑیوں کو ہاتھ نہ لگا، تجھے پتہ ہے پھر میں غصہ کرتی ہوں، تو مما کو کہتا ہے، یہ پھر آپ ہی غصہ کرتی ہے۔ امی ماشاءاللہ، اے والا وی ٻہوں پیارا لڳدا پیا۔ امیر دے ہتھ یعنی چوڑیاں چ۔ میں چھوٹی دی ہاں۔ میں وݙی ہاں، ایندے کولوں لڳدی ہاں؟ ہیں؟ اے میرے کولوں وݙی لڳدی ہے تاں؟ یکے کولوں وݙی ہاں، میں اپݨے بھراویں کولوں وݙی ہاں۔ کیوں؟ میں ہی لڳدی ہاں، اے موٹی جو تھی ڳیا۔ اپݨے پیو وانگوں قد لمبا تے وتے اے میں میرے وانگوں ہوسی۔ کے ماشاءاللہ، میرا ڈاکٹر آ ڳیا۔ میری عینک پا تے ول پھوتاں مریندے کھڑا میرا ڈاکٹر چھٹکے۔ میں بھی تو پاتی ہوں۔ ہاں، پالی کرو۔ صحیح، صحیح، صحیح۔ بس، بس، بس۔ اچھا، چوڑیاں دکھاتے ہیں، چوڑیاں، چوڑیاں۔ سارے چوڑیاں۔ زینب آپی چوڑیاں۔ چوڑیاں۔ ایسے، ایسے۔ فیضان، تو کیا دکھا رہا ہے؟ فیضان، اشفاق، سیدھے سیدھے کرو، ایسے۔ ایسے، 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 ایسے۔ میرا ہاتھ سب سے زیادہ بڑا لگ رہا ہے، ایشی اور میرے ہاتھ۔ یہ لو، بس۔ امی، چوڑیاں دے پیسے کتنے بݨدے پئن؟ اے میری عینک دا حال ݙیکھو، ڈوڈو صاحب نے کھیݙدے کھیݙدے ایندی لت ہی بھن سٹی ہے، ڄنگھ تروڑ سٹی سی میری عینک دی۔ ایکوں پہلے دے اتھاں کہ چیپیاں لڳیاں ہوئیاں ہن، بلکہ مریض ہے یہ، پٹیاں ٻدھیاں ہوئیاں ہن تے بھن سٹی سی۔ کجھ ݙینہہ بعد میرا پیپر ہے تے ایندے بغیر میں اندھی مندھی ہاں، نویں گھنݨی پوسی۔ تے امید کریندی ہاں ویورز اڄ دی ویڈیو تہاکوں اچھی لڳی ہوسی۔ اگر ویڈیو اچھی لڳی ہووے تاں میرے چینل کوں لازمی سبسکرائب کرے، لائک کرے، کمنٹ کرے تے بیل آئیکن دے بٹن کوں دباوݨا نہ بھولے۔ ملسوں ہک نویں ویڈیو دے وچ، تب تک کے لیے اللہ حافظ۔